۽ جڏهن دل نه لڳي اڪيلي ۾، ماڻهو تنها سمجهي پاڻ کي ميلي ۾، اهي علامتون پيار جون آهن. جڏهن ماڻهو ڪنهن جي قرب جو قائل ٿي وڃي، جڏهن ماڻهو ڪنهن جي گهور جو گهائل ٿي وڃي، جڏهن ماڻهو ڪنهن جي سڪ جو سائل ٿي وڃي ۽ هر هر پاڻ مرادو هڪڙي ئي ماڻهوء جو نمبر ڊائل ٿي وڃي، اهي علامتون پيار جون آهن محبوب دوستو. اهي علامتون پيار جون آهن. جڏهن راتيون ڳالهيون ڪندي ڪٽجن، جڏهن هر هر پاسا مٽجن، اهي علامتون پيار جون آهن. جڏهن ان جي طلب ۽ تات هجي، ان جي ئي وائي وات هجي ۽ ٻي نه ڪائي بات هجي، ان لاء ڏينهن ۽ رات هجي، سپنن جو ساٿ هجي ۽ خوابن ۾ ان سان ملاقات هجي ۽ اهي علامتون به پيار جون آهن محبوب دوستو. پڙهائيء ۾ دل نه لڳي، پڙهائيء ۾ دل نه لڳي، سلائي ڪڙهائيء ۾ دل نه لڳي، اهي علامتون پيار جون آهن، اهي علامتون محبت جون آهن محبوب دوستو. هر هر ايس ايم ايس ڪجي، هر مسئلي کي فيس ڪجي ۽ ان جي پسند جي ڊريس ڪجي، ڳاڙهو پائي، ناسي پائي، هر هر ماڻهو پاڻ کي ٺاهي، اهي علامتون پيار جون آهن، اهي علامتون محبت جون آهن، اهي علامتون، اهي نشانيون پيار جون آهن. جڳ ڀلي ڪرڪي ويٺو، پر ماڻهو پنهنجي ليکي مرڪي ويٺو. ۽ ساهه سڄڻ لاء سرڪي ويٺو. اهي علامتون محبوب دوستو پيار جون آهن. اهي علامتون، اهي نشانيون محبت جون آهن. جڏهن نه پنهنجو گهر وڻي، دلبر جو بس در وڻي، ڳوٺ نڪي شهر وڻي، اهي علامتون به پيار جون آهن. ۽ هن جي گهر جا سمورا ڀاتي، هن جا مٽ، ان جا ساٿي، مولا ڏين حياتي. هن جي تر جا سارا ماڻهو، جڏهن لڳن پيارا ماڻهو، ته اهي علامتون محبوب دوستو پيار جون آهن، اهي علامتون محبت جون آهن. هن جي هر ڪا ڳالهه وڻي، جيڪا به ڳالهه فرمائي، جيئن چوي، اها ڳالهه وڻي اسان کي. هن جي هر ڪا ڳالهه وڻي، هن جي چاهت، هن جي چال وڻي، هن جي منڊي، والي، ميندي، چوڙيون، مساڳ ۽ صنم سندو رومال وڻي. اهي علامتون پيار جون آهن. هن جي خوشي، هن جي کل وڻي. هن جي خوشي، هن جي کل وڻي ۽ هن سان هر محفل وڻي. هن جي ڪاوڙ، کيچل وڻي. اهي علامتون پيار جون آهن. ۽ هن سان گهاريل گهڙين منجهان هر گهڙي وڻي. اهي علامتون پيار جون آهن. هن سان گڏجي زندگي وڻي ۽ هن سان گڏجي ڪو خوبصورت ڪلام ٻڌجي ۽ شاعري وڻي. ڪڏهن ڪڏهن ڪلام کي نه وڻندا آهن، اڪيلا هوندا آهن، مزو نه ڏيندا آهن. پوء جڏهن ڪنهن سان گڏ هوندا آهيون ته پوء اهي ڪلام به وڻندا آهن. جڏهن زندگي وڻي، شاعري وڻي، سينگار ڪرڻ وڻي، انتظار ڪرڻ وڻي ته اهي علامتون پيار جون آهن.